8, 7, 6, 5, 4, 3, 2, 1, 20. هاو جيتك الفصيه ها؟ اه يا ميك ميك انا تدرت هاي الشنه الحوايج سنه الحوايج سنه الحوايج صح قدمت سنه الحوايج نلف غير يخضر هذا كاع اه يا خص ها وي ماشي تدر فيه تشيل حوايج سنس الحوايج فوالا ضف الصوت اه اسمعوا الخمارة في الحجة ايش كشو غنوا تدي فتين اه مازال كميك ميك زانا سكسو زانا اتي ماشينين سكسو ثورا اتي ماشينين اتي ماشينين او انا حاث ماشي تاع تفتي شطا اه سلايا تاع قاعد كيلو سكسو فوالا اش حايل هذا تشندين لكي كيلو يغال جيش كيلو دونك زعما شنو ما ضاعش عشان العيبة اي حونيه شبت ماشي سيكا اش كان كميك ميك اي ثورة شكشو نبويتي دوش ما تخمم معه اخي عزيز مزيد الباري اش كان لاني بولاي اي لا نساعدنا هو اي اتدو اتو اداش اذا بولاي ينسى اي اتدو اتو اداش اذا بولاي يا ميك ميك اي اذا بولاي ينسى كل شي هكا ولا كي وكي بولاي ينسى Il y a une autre 20%. 20%, ouais. 20% matière grasse. 20% de sème, c'est la poche. Hein? Ah, mais quand je te dis que c'est 30 euros. 30 euros? Ça fait chier de mourir. Ah, c'est quand même la mort, que tu m'as dit que c'est quand même la mort, c'est un. Ah, ouais. Ah, il y a mec mec. 30 euros, tu dis que ça fait chier de mourir. Ah, mais c'est que tu n'as que c'est quand même la mort, c'est un. Ah, juste là, on te dit. Je sais que tu es un peu plus de temps. Tu es un peu plus de temps. Il a changé de tasse, il y a l'air. Il y a l'air. Il y a l'air. Il y a l'air. Bon, qu'est-ce qu'il y a de quel ils ont par contre ? Peut-être que c'est mal, c'est déjà la marseille. La marseille, la marseille. Chef d'art. Je pense qu'il y a l'air de quel ils ont par contre. Il y a l'air de quel ils ont par contre. Il y a l'air de quel ils ont par contre. Il y a l'air de C'est bon, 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 نيرا مكاز يوكل القبعيش غادي يكشف الصحة لهنا والعقوبة راه شي يسكا ان شاء الله ان شاء الله تبقى ساكن انا وي الحاجة صافي بليزير ما يبغى ربي انا وي الحاجة ساكن اقل هذا مدينة النمو نصور كاع الخبر ولا التمور تنبت انسيك مو شوف في تمور تجي تزوجو تيزي وزو نيكاتي نيكاتي صافي بليزير قم ذي هنا واحد لونسيان بوكسور نا زولف لك زولف لك اسمي تشما في دم جوي هذاك جماعه كنت ايماجينا بلي داق قبايلي اون ديرا ان روس نغا ولي صافون روس ني كوتو لا قبايلي 100% صافي بليزير كاع زوغن تن ما فيناش نشوف سي عزوغن لا فاميل تي فكناس فكناس اون شونتين صوفي السن مرحبا يسوني ويكون وي قاك خامك الله يبارك مرحبا يسمع سي بروبر اريانا ديال هذا الله يبارك قال لابوشير القبيل لابوشير القبيل اخي هذه مو اكزاكتومون كاين يقرا سي لابوشير زويتروت زويتروت السماع اش قال لي هنايا اش غادي يدير لي هنايا هنايا اللي ربي فين دوينا غادي تشافن كل سوكاز يا ربي وين يدي بوين الصحه يغدي بوين تذوكليس في القبيل Ah ouais, ça fait plaisir. Ouais. Ça aide. On a deux jeunes boxeurs là, qui sont en train de se blesser de l'entraînement. Et on a une bonne continuation. On a un peu de carbide, un peu de carbide. Ah, c'est un peu de carbide. Ça fait plaisir. Yéwan, Sin,
ثلاثة يوب نوبولي واش اللي غير عاود يوان سين ثلاثة يوف جاوبولي جاوب بوشري اش جاوب ميك سنات قجان ويازير سنات زود ديال فين سكشي بوا سنات قجان ويازير سنات حاجه ضرب صح اش حاجه دي سقامي من سين اما كاين 10 مدن شحال كاين دنا هنا كاين 40 يورو شحال 40 يورو 40 يورو زيادة دوبلة دوفوا دوفوا قادر 22 اتش 27 تم فوالا اكسيم من سيري اكسيم شي اشحال شويه باش هاد تكفل ساعه ساعه عندنا هكا شويه نفكتنا على فيشيل هذا والله ناس نمر فيشيل ناس نمر حتى ما انت عليه والله ضحفت ها وي هذا داز كونترول لي غاباري ها بعوي بون واذا كاين اكثر تغنين كاتنا جيتار كاتنا الكاراتيه يوني تقشر داك وجيت بون كاين مالوجمون واش كوج معاك وثني داونا غادي مي بون زمراتني داونا قلت الحاجه داك في فرنسا قلنا لا ضاش ميض اي دوار وكفور نهنوش خمنا لا كاين خماس دونك اسنت شغاش طاحت نتمس امك هاد الشيخ تيمس ديت مول تاكين فرنسا كنت زرا مع هاد ولا شتاول شي شي لا تاول دي فارا بون وي وي وداك انا ميدوسان ما درتنا غورا كوني ضيا دا ما درتني نفجا وانت وانت اي بلاطو انت ملاين كشتي ملاين رحت سفري جي دير دمت دي كارلاك يعني شفي راسي مزيغ جيد في هذا ابريكا ابريكي جيد في هذا ابريكا جيد في هذا ابريكا ابريكي نو جيد في هذا ابريكي ابريكا بريف فكتاش تيمس وهذه كارض سنيت مثلا لا خصي قورك يقول لك هذه راه صمض يكلاسي فوالا طاف سمو خيم تشرات مغروسين يقورنا كتزمرين يقورن ها طاف تلمو صغار الى لخص ذا كين صغار الى لخص يكغض الى لخص وقت الى لخص ذاني ساين شطاه نزيدو الجمهور فيها كانت تاون توجو تمو اسوي حاجه سو يا خو حسن الى صغار بقوا الدم ناك ميله وصغار بقران جاري بجد نظل ضرب ذا يا عفو شري اللن في الصلاة من هلك إن شاء الله يشفو أنا حلو سم كل الجراح سدغني يكوذ هنا
السقا صادق ضيحك و 12 ترون ولد ويدي يا روان صدقني عايك فان اين سعان مزون ولا اين سعان مزون ولا محصل ذي القرن 14 نضرب رب ذا يعفوم اكري اللن ذي الصلاح من هلك ان شاء الله يشفوم انا حلو سم كل الهجراع تنمرث حميد وشن تنمرث تنمرث كيف عزوز كيف بارك ربي تقرز مليح تجلي تشك ها ميرسي بو حميد وشن زعما تهضر شطحه في مانيش نوث حميد وشن اي واذا كنت نسي النار حميد كي حميد وي انا ولا انا ويا 100 لا شو راك دير سي يا من كشكو شكو من كامل قبيل نكزر قبيل قبيل كل زارتيست ويتغني ويسموز بد ويسعى لورا يزرع دونك حابين من قبيل نحمل غنغني فوالا نحمل نبارطاجي ديال العباد بليزير نحمل نزوي العباد نزوي مال حميد تشاشد هذه فرنسا تشاشد كندا اكزاكتومون اكزاكتو افون لي غداكي 10 دقايق 10 فرنسا فرنسا ابارين يسد المكتوب يضك شغل كندا تم يبوز كندا دونك غرفه ذي ثايض غرفه ثايض غرفه ذي ثايض اش حاجه قلت لك شميت كنتي دوك تمور تشحال تمور تصطاد ديال تمور تمور ايه ما يدينا 19 سنه 19 سنه اكيد اش قلت صاد ديال يناير دي من فرنسا ذي لهنا يدوي الوي امشي يعني امشي حشو ذي من امشي حلفو ذي مانيش اي الدار راك نخار انا وفر وفر تصاد ديال تمور وكون يعني تشو ذي اختيار ذي تمور انا هذه كندا انا ذاكي تقول ترمون ساعه الشوا ونزمير انا نختار ذي تمور لا فامي ذات مثلا كويتو بون يقيم دراني ارداكي صافي بليزا دراني يدوان اللي كون دي كندا دراني الحبه بنظام صافي دوني كوني نسعى وندا نروح الحمد لله نسعى الحبه بن سعدي ينسى دونك الفتي قليده كيش بريفير داكي غور يو كاك نسختار ثورة تشاد دينير داكي غورنا كنت مساكا كتشويض ناضي لا كروند صار دي زينيث باغ اكزومبل كطرف اورو لا بلاصه اتغني دينا باريس شاي شنو نه اتشنو دينا انا ذاكي سيريوزمو ديجا زيني تا كيما زي بعض الحال اي بعد ماشي رمي يعني بورتون زمرضة شكو غارا زيني دونك هذيك الساعة كلا اك زيني صبت شي طاح صبت شي هاي اتقي مغنى تيوري اللي قبل معزول ارتمس اكي يا اخي فوالا صافي بليزير كنار كلشي يعطيك الصحة صافي عام اخدر 112 نتا كيو يزمر نولي انا نولي اي نظام pardon ay kor am chey point hna mazza ay mek mir alou sit katouzik sit tayse ah ya jens qchaq fel khodra ana hagi el khodra nhagi koulch anzer mo khosa el hadja a pa nigzem el khodra el koulch la cuisine c'est de l'art c'est de l'art daqiqa c'est daqiqa sah sah tamam chora makna atchol w sala rapide douga douga sah sah يا رفيق الحالي ورقيق صبر غمنا
تاقي ذندا ما تلاليت غضا ذهنك غاية حبيبة تنمير ذا شحامي تنمير زمارت شنو أغد شنو شطعف تجلي تاقين أمي أغد شنو شطعف تجلي تاقين بوين تجلي تاقين بوين أنسيان شانتور جران شانتور تدرتي واحد دات فتح دات فتح لابتشت بيتاترا لزاني سوفون تكين زي تخدم تاق تبيد سعدي ولا راديو لغم الصيار اسمه زكوتا ستان كرا حتى تفتح فنا نمطان انشنين فلاس وان شاء الله ما سديو غاد ان شاء الله قبر دي قلنا على كل حال دونك تقيت زي سي زي اسمو زغاس على راديو سبيدي تاع دينير سميرا اي تو دونك سويرتو على دغور سما كان تيني تجديد ريسيسيتي توجو لا ميم شوز اكزاكتومون صح تلمو سي فري جودينا فمزيك اي تو اني فنا نفس صحي فنا نفس صح اي اكزاكتومون لو ناس تذاكين أشوف لك العفريت لا تنميرتي قسم تنميرتي إذا الحبيب الحاضر بيان تنمير قسم قزي القبائل عند ملان لي مزيغن أكن ملان أكن ملان لو ناس يكشيني ذا فنان ذا سبورتيف وذا فنان وميم طون سبورت جيغت اللي في النقلة شوية شوية كان أقلع نحفظ شوية بيث شيني توران بار اكزومبل أنا ذا فنان أثاء عطست مغاري وني دهك أنا كوين ببارتو في فرنسا اشو كي جنار من شي وذاقين كي دي صحهم كان يعني تغني راه ماشي عارم سيريوزم هو تسولنا لا تسول شوي دي سولن دونك اخلي ديا شي واش دي سولن ديجا دونك اخلي ديك لا خير يا نونا يا خير الله يرضي نحمد صافي بليزير صافي بليزير ديك تغني ناتوريل سي دونك هذا راه ماشي غلاص انا تصاول الدراكين ايتو دونك اوني ليبر ديال الخلاط كناري والله يا حميد يا نونا شو برد نواش في جنيفن ولي وكني ضغان ماشي ذنكيني تيطيك ميش ذهان تفغاك مثوالي ولي
وكمي بغان ماشي ذن كيني تيطيك ميش ذهان تفضاك مثوالي اي ثري جنوان شكني دمكان انت تتشيلي اي ثري جنوان شكني دمكان انت تتشيلي خارف وساني وردن لسمحية خارف وساني وردن لسمحية يولي وكمي فغان ما تشيد نكيني سيطي كميش ذهان فغاي كم ثوالي ثري جنوان سكني دمكان انت تتسيلي اي ثري جنوان سكني دمكان انت تتسيلي مدني الكل قصي ونكيني سرور تعززتي يولي وكمي فغان ماشي ذنكيني سيطيك ميش ذهان فغاك مثوالي اي ثري جنوان سكني دمكان انت تتشيلي اي ثري جنوان سكني دمكان انت تتشيلي بعد نفلي في اللام تروح مي دمك تغزيك النيم سنت قزيرة هيا كشوية غي أزوف لون أنصف يشون ساكن نبيعد جماثنا يفقشوا قارموت بليش كموا مصطفى مع جوزين أزوف لك أزول ميك ميك أزول في الويد تسوالينوك لازم يسوي لك سيرتو
Ça fait plaisir de passage à Paris. Pour des vacances, au sein du 31. Voilà, Aska, Inch'Allah. Ça fait plaisir. Bon, Aska, Aska, Inaya, donc, les mêmes signes Inaya, c'est que. Chad Dinaya, Inaya, déjà, c'est l'Inaya, c'est quoi, c'est Mgaz, de 1969. À tous les Amazigh du monde entier, mais chez les Algériens, parce que vous connaissez une dimension africaine et méditerranéenne. C'est une grande demande, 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 il a quand même mis ma table au Nes, donc c'est un tour. Ça fait plaisir. Le centre de formation, apparemment, il porte déjà le nom de ma table au Nes. Le centre de formation, c'est important. Le Nes, ma table, il a besoin d'une dimension, mais c'est national. Il a besoin d'une dimension. D'une dimension continentale et internationale. Donc la fait bien maintenant qu'on est avec Mikzad, avec Khadma, une caravane de sensibilisation, mais chaque année un doucle sur le travail. Chanson. On est sur ce fameux dialogue général. Un doucle matop. On fait le consensus, mais chaque année c'est le ministre matop le ministre. À Khatarzka, je vous dis que le travail, mais là le pouvoir est mieux. Ahmed Ben Bellou, c'est le mouton. Ils m'ont fait un pire. Et voilà. Et voilà. Donc, à l'occasion, il y a des gens qui ont dit qu'ils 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 ont الحرام فغانا ترولونجي الموندا الحرام فغانا دانو لسانكيا موندا ماشي انت فيتي اون دات هيستوريك ودنا بليك سيت اون فات ريليجيوز باش دينا در الحرام در البدعه اما مي نكوني سي مازيغا كي سوم دون لا كروند ماجوريتي سي دي مسلمون الى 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 قدرنا ثم ما تقدرنا لا صافي قدرنا لا كونستيتيسيون صافي وكي سي دي زون لا لوا اميك البوفوار مافيو اساسان Et on l'a reconnu, c'est le moment qu'il l'a reconnu. Ça dépasse. En fait, les ulémas musulmans, qui ne sont pas les moukharibins de l'islam. Parce que c'est une catastrophe. Mais il y a des gens qui sont les ulémas, qui sont les haram. Et bien, qui est-ce qu'il y a un connu? On n'a pas de leçons à recevoir en matière d'identité, en matière d'histoire et en matière de religion. À Khatara Seguir, la Kabylie. Où est le village, où est le djama. Donc arrêtons de discréditer cette date historique. Nous connaissons. Non, on va fêter une aïe. Voilà, donc il y a des djamaat, les musulmans, les djamaat, les djouala, les musulmans, parce que vous êtes vraiment, ils sont l'islam magir, sans politique, sans rien du tout. Ils vont pas dire, voilà, choyer. Non, je suis dans le monde là. On doit dépasser tout ça, le danger. L'Algérie est au bord de la faillite, sur le plan politique, sur le plan identitaire, sur le plan économique. C'est un seul qui est géant d'être algérien avec lui. Mais il faut aller. Il ne faut pas se soulever parce que Machar Forum, la Syrie et la Libye. Le drame, c'est que la Syrie, c'est un pays en guerre. La Libye est en guerre. Comment expliquez-vous que le dinar libyen. La lire syrienne, elles sont mieux cotées, mieux que le dinar algérien. Elles donnent la meilleure. Les deux pays ils sont en crise économique. Et alors, on a la planche à billes. Les sujets, là, qu'on va. Parce que Thuran, qui est dans il y a de l'espoir. Il y a du football. Mais tu vois, les supporters, ils sont violents par rapport à la situation politique. D'ailleurs, vous avez dit les chansonniers. Le message est politique. Le message vrai est politique. Maintenant, les supporters Lusma, maintenant, les supporters Jiska, c'est un message politique. Maintenant, là, c'est déjà. Ils sont en train de dénoncer le cinquième mandat. Il y a un espoir. Parce que là, je ne sais qu'il y a un espoir. Il y a un espoir. Il y a une petite carrière sur les valeurs, sur le terrain. Mais je pense qu'elle va rebondir. Et elle va décevoir beaucoup plus. ce qu'on attend. Oui, Mustapha Mazouzi, par rapport à la dernière fois, il a marqué le droit de la lutte, qui est le plus grand, qui est le plus grand, qui est le plus grand,
بارابور الشارع شارع الجدوق والشارع الموالات في سيزي وزور من بعد يا اون سوليد السوليداريتي هو كيد القبايل وكيد المزيان كني اندا الى يون يحوج لدنا نسنكارد ان شاء الله نسنكار لكن ما يليون يحوج الى قصد دي زاكسيون كونتيني باسكو لا سوليداريتي تنادي تدرينا لي كوميتي دو فيلاج sont créés par rapport à la solidarité d'abord. On crée dans la société. Voilà. Donc, ce qui est naturel, par exemple, l'État a délaissé la Kabylie sur le plan de santé. Chaque 3-4 jours, ils offrent des autorités de médicaments. باش تعاونن ان مالاد تعاونن ديجا تعاون مورالمون وتعاون ماتيريالمون تلقي تو لو فوا با دون لي زوطا ريجيون سي اكستراوردينير كاين فرحه طاس باسكو مازال في 15 مازال في تجديد خاطر القبيله ساكي ماشي تمثيل القبيله ساكي تيروكزا ذنيف بالحرمه تلقي الحمد لله مازالي ثنت فوالا دونك شو رايك دينا نظن لاك او ديبي بيتخم لا سوليداريتي من بعد وكذا كيما هبرنا قال خاصنا نشوفوا من بعد وين بلي نكوني هذيك الا ديت مورث نجي لا ريكيبيراسيون بوليتيك بعدو سان مالوجمون وسان دي جون برومبيا فون لي زيليكسيون سيناتوريال لا في دونك جون كي خدمنا مي ابري ا سو جور سيلونس راديو سيلونس راديو خاطر اللي خدع الوكيل ولا قرنت كل فلاس خاطر نعرف كوني نزمان مالنا une population en 2001 qui a été déterminée. Oui, tout à fait. Mais je suis en train de faire en 2001, il y a eu une brigade de gendarmerie, c'est tout de même. Pas la gendarmerie. Mais je suis en train de faire un peu de flic en 99, je suis en train de faire jamais, jamais, je suis en train de faire la langue nationale. Et si elle doit l'être, c'est par voie référendaire. C'est ce qui est dans la constitution. Quoique, qui n'est pour moi. Qui n'est pour moi. Tamazight est officiellement non officielle. Exactement. Elle est officielle de la Constitution, mais elle n'est pas officielle dans l'officiel. Elle est pratique. Bon, ils ont donné sélection pour le 12 agri, alors que les enseignes lumineuses dans les administrations, c'est un tiriste arabe, un tiriste mazir. C'est déjà ça. C'est déjà. Quoi que d'un, on est déçu. Parce que rien de l'Académie berbère. L'Académie berbère, la composante, nous sommes les académiciens. Je suis un restaurant ou un chef cuisinier. C'est ça le drame, doit dire le drame. Le pouvoir est guéri. Il ne donne jamais quelque chose par conviction. Il le donne de force parce qu'on l'a poussé à donner. Et tu dis, mais on va faire. Déjà, la composante. L'Académie berbère, il a dit que c'est le redan. Imaginez que tu n'y as pas de mal à tomber le nez. Même si c'est la pression. Un jour, puisque. Voilà, il a que la pression, il a que la mobilisation. Comme la suite de la Hadja, seul héros le peuple. Il y a un héros qui parle. Tout à fait, le Mustapha. Il est venu au Mazir. La Kavaïla, il m'a fait un FD, justement. Il a gagné le championnat du monde, MMA. Oui, plusieurs titres. Exactement. Les arts martiaux. Les arts martiaux. Mais pour la Hongrie, il m'a fait bien. Il a fait le championnat du monde, il a eu champion du monde. Il a dit je vous dis non. Il a fait des régions algériennes, ça a porté face à passeport et ce jour. Bon. أرزقي محتوت أزول فلاش أزول دميك ميك أرزقي وذاك تيسن دورتني عدن هضرت فلاش شامبيون دي موند اللي ميما الكاراتي ناكيك لا بوكس طاي تو اتسيتيرا نورمال مارسيال ميكست ميكست مارسيال امشي لي اقرا دميك ميك صافي عجبك الناي راكي بيان سور باوي ما فتاكي كي لعبه فوك يا جيف كان تي بريفير تسا دير الناي راكي ناسيو لرينك اه واخا تاكي كان لرينك نشكان اللي كان خارج على اللعبه في كان فضانا نتمنى دم بلي كشناك باسبور تريطيتنا مازال مازال دميك ميك مازال ولا شي جديد ولاش وي اش Je pense pas que tu es là, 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 Ça veut dire, il a gagné le titre, il a honoré l'Algérie. Ça veut dire, l'Algérie, c'est la seule. Il a dit, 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 il a dit
وين سي وطاش ليسونسييل كي لاونوري لو طرابو الجيريا دونك واكي واكي ثورا واكي ثورا ادياسات مورث ادياسات مورث ما عادش كاع اش تفكر اش تفكر اش تفكر الباسبور باسكو جو تو دون سور بلون ريغلومونتير نروح على فيديراسيون لا فيديراسيون انا غادي نروح غادي نشكي المينيستير اديني بلي كسيداكي الا اونوري سون انجاجمون افيك ليكيب ناسيونال الا غاني لو تيتر Après, il n'a pas voulu rentrer en Algérie parce que. Parce que t'as ça, ouais, l'essentiel. Ils n'ont pas le droit à garder le passeport. Tout le monde a déposé plainte, à ce n'est pour confiscation de passeport, il y a des non-justice. Parce que le document passeport, c'est un document personnel. Strictement personnel. Inch'Allah, il y a des choses qui sont très importantes. Inch'Allah, ça fait plaisir. Dommage, quand je rappelle, je vais vous dire que je suis là. Il a joué avec Moustapha. Il a joué avec au Havre, en Espagne, pour partout. Je ne suis pas dans le foot. Je vais normalement faire une armée pour le temps. Je vais faire avec lui. Voilà. Donc, il te présente. Il y a des choses. Bonne année, je pense que Il a joué un peu partout, d'ailleurs. Comme Mishda Khitam, je te parlais de la dernière médecine Saoui. Voilà, veuf, vache. Disons, jouer avec le championnat, parce qu'il n'y a pas de contact, il n'y a pas de prospection. Donc, s'il a des qualités, bien sûr, ils vont le prendre. Surtout, même si il y a des gens qui ont besoin de se faire pour construire un grand club. Qu'il soit de l'immigration, qu'il soit de mort, qu'il soit à la vente de Il faut arriver à rassembler les meilleurs enfants de la Kabylie, du football, de la politique, de la culture. C'est quoi l'objectif là ? Ce qui est bien en plus, c'est que les matoubans de l'Ukraine ne sont pas là. C'est que la Kabylie n'a rien de ça. Voilà, donc. Ils sont joués. Le fait déjà qu'ils veuillent jouer à la GISCA, c'est tout à son honneur, ça fait plaisir. En plus, ils ont la formation de l'Ukraine par rapport à ce qu'ils ont joué tout le monde. Des petites catégories, mais je lui souhaite toute la réussite, Inch'Allah. Il a joué un peu l'Irlande, il a pris l'Espagne. Ça fait là, il a quand même remis sa peau. Là, en région parisienne, il a joué, on va dire, au maximum de la région parisienne. C'est ce qu'on appelle l'honneur. Et puis, en 17 nationaux à l'époque, il a joué 17 nationaux, il avait 19 nationaux. Après, après, il avait un adjoint qui l'a trimballé un peu partout. Non, Kini, je vous conseille, l'intersaison, il faut prendre la tâche avec la direction de la GISCA parce que Walid, ils vont le prendre, ils vont négocier avec lui, Inch'Allah, ça va aboutir. Pendant la CV, la carte et tout. On va transmettre Mustapha parce que c'est une émission, tout là, je monte direct. Dans 8 minutes. Voilà. Voilà, c'était un plaisir. Plaisir partagé, c'est une promesse. Danseur, réalisateur, acteur, cuisinier. Est-ce que c'est un gaz? Il n'y a pas de mal.
رقيت عليك رقيت. تنمير ديك تو لازم تضغط الشطور تحرضتي زمرت اني ناير نوان يمزعني كون دم اللان زمرت مكليناش وقعني كونكتين زمرت مكليناش ميكس زمرت ناير كل يوم يا وني عفو ربي ان شاء الله يعفو تنمير تنقر دافي من سياقي وقعي ذي من سينا اني ناير دريمو ونا بيان سنتي يكون مصرتي دسقسر فينا موتو غير الصحة نعاد والد الصحة مليح امي بزاف طلب
مظلوم يا غفل خياليم يفرح ضم مظلوم
لقول ذي سميمي شرط بالعد المحال يري الحنال شوى الخسارة نغذى الربحي يوان سين ثياثا يوان سين ثياثا يوفيو قرمود يوان سين ثياثا يوفيو قرمود صحيت زنزن ترمي تبور نفق ذي الخنطار يا لا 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 يا لا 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 يا لا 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 يا لا لا عشور ذا جنيور لا عشي يكشور ذا يخدم لي ميزاجور ذا شوفور بوالور ذا خرايا يتوت يرج كان يشتوت ذي لفون تنفعي سبوكي لعبس ذا فيلوت يا لا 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 يا لا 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 Ay, la foto que coi é Pokémon.